بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارى مىشېل باچېلېتنىڭ خىتاي ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈۋاتقان شەرقىي تۈركىستاندىكى زىيارىتى مەزگىلىدە تۈركىيە پارلامېنت ئەزالىرى تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسىدە خىتاينىڭ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى يەنە بىر قېتىم كۈن تەرتىپكە ئېلىپ كەلدى. تۈركىيە ئىيى پارتىيىسىنىڭ پارلامېنت ئەزالىرى فاخرەتتىن يوقۇش، ئەرخان ئۇستا ۋە ياسىن ئۆزتۈرك 2022-يىلى 5-ئاينىڭ 25- ۋە 26-كۈنى تۈركىيە بۈيۈك مىللىي مەجلىسىدە شەرقىي تۈركىستاننىڭ ۋەزىيىتىنى، تۈركىيە ۋە ئىسلام دۆلەتلىرىنىڭ ئۇنىڭغا بولغان پوزىتسىيەسى ھەققىدە سۆز قىلدى. پارلامېنت ئەزالىرى شەرقىي تۈركىستاندىكى يىغىلىش لاگېرلىرى ھەققىدە يېڭى ئاشكارىلانغان ھۆججەتلەر ۋە لاگېر قۇربانلىرى مۇنبىرىنىڭ خىتاي ئەلچىخانىسى ئالدىدىكى پائالىيىتى ھەققىدە توختالدى. ئىگىلىنىشىچە، خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭ خىتايدا زىيارەتتە بولۇۋاتقان ۋە شەرقىي تۈركىستانغا بېرىش ئالدىدا تۇرغان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارى مىشېل باچېلېت بىلەن كۆرۈشكەندە، خىتاينىڭ كىشىلىك ھوقۇق ئەھۋالىنى ماختىغان ھەمدە ھېچكىمنىڭ تەلىم بېرىشىگە موھتاج ئەمەسلىكىنى، كىشىلىك ھوقۇق مەسىلىسىنى سىياسىيلاشتۇرماسلىق، قورال قىلىۋالماسلىق، ئۇنىڭدىن پايدىلىنىپ خىتاينىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلاشماسلىق كېرەكلىكىنى بىلدۈرگەن. خىتاي يەنە باچېلېتتىن زىيارىتى جەريانىدا مۇخبىرلارنى يېنىدا ئالماسلىقىنى تەلەپ قىلغان. يەنە بىر تەرەپتىن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي ئەمەلدارى ئىشخانىسى خىتاينىڭ بۇ قېتىملىق زىيارەت جەريانىدا باچېلېتنىڭ سۆزلىرىنى بۇرمىلاپ خەۋەر قىلغانلىقىنى ئېلان قىلدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى خىتاينىڭ ئالدىنقى ئايدا بىخەتەرلىك كېلىشىمى ئىمزالىغان سولومون تاقىم ئارىلىدا ھەربىي بازا قۇرۇش نىيىتى يوقلۇقىنى ئېيتتى. خەۋەر قىلىنىشىچە، ۋاڭ يى تىنچ ئوكياندىكى ئارال دۆلەتلىرىگە قاراتقان سەپىرىنىڭ بىرىنچى بېكىتىدە سولومون تاقىم ئارىلىنى زىيارەت قىلغان ۋە مەنسەپدىشى جېرېمىيا مانېلى بىلەن كۆرۈشكەن. ۋاڭ ئىككى دۆلەتنىڭ بىخەتەرلىك ھەمكارلىقىغا تۆھمەت قىلىشقا ئۇرۇنۇشلارنىڭ بارلىقىنى ئېيتقان. خەۋەر قىلىنىشىچە، خىتاي ۋە رۇسىيە ئۆتكەن ھەپتە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ شىمالىي كورېيەنىڭ بالىستىك باشقۇرۇلغان بومبا سىناقلىرىغا قارشى ئېمبارگو يۈرگۈزۈش قارارىنى رەت قىلغاندىن كېيىن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئومۇمىي مەجلىسى مەخسۇس يىغىن چاقىرىپ، خىتاي ۋە رۇسىيەنىڭ بۇ ھەقتىكى ئاقلاشلىرىنى ئاڭلىماقچى ئىكەن. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن پايتەخت ۋاشىنگتونغا يېقىن ئانناپولىستا دېڭىز ئارمىيەسى ئاكادېمىيەسىنىڭ ئوقۇش پۈتتۈرۈش مۇراسىمىدا نۇتۇق سۆزلىگەن. ئىگىلىنىشىچە، بايدېن ئۇكرائىنا ۋەزىيىتى ھەققىدە توختالغاندا، رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن ياۋروپانى فىنلاندىيەگە ئوخشاش بىتەرەپ قىلماقچى ئىدى، ئەمما ئۇلارنىڭ ھەممىسىنى ناتو قىلدى، دېدى. خىتاي باش مىنىستىرى لى كېچياڭ خىتاي ئىقتىسادى يۇقۇم يېڭى باشلانغان 2020-يىلدىكىگە قارىغاندا تېخىمۇ ناچار، دېدى. لى كېچياڭ يەنە دۆلەت ئىقتىسادىدىكى كۆرسەتكۈچلەرنىڭ كۆرۈنەرلىك تۆۋەنلىگەنلىكىنى ئاگاھلاندۇردى. شەرقىي تۈركىستاندىكى خىتاي ئەمەلدارلىرىدىن ما شىڭرۇي، قورچاق ئەمەلدار ئەركىن تۇنىياز، شەۋكەت ئىمىن، نۇرلان ئەبىلمەجىن قاتارلىقلار 22-ماي ئاتالمىش شىنجاڭ مۇزېيىغا تەكشۈرۈشكە بارغاندا، شىنجاڭنى مەدەنىيەت ئارقىلىق ئوزۇقلاندۇرۇش قۇرۇلۇشىنى چوڭقۇر يولغا قويۇش، جۇڭخۇا ئەنئەنىۋى مەدەنىيىتىگە ئالاقىدار مەدەنىيەت يادىكارلىقلىرىنى قوغداش نامىدىكى ئاسسىمىلياتسىيە سىياسىتىنى قايتا تەكىتلىگەن.